ورم بسم که سبب فقط یک چیز خنک بودن هوا فقط در کوچه حاضر قدم زدن به خود با اندازه سخت است که من شنیدم که در بسیار کارخانه‌ها معلم همین پیرانسال‌ها اجازه دادن که مایلش نبیویم خیلی ما جوانیم خیلی ما جوانیم به هر حال اجازه دید در موضوع استراتژی امنیتی ملی شتات‌های متحده آمریکا امروز شما صحبت بکنم. من امیدوار هستم که تو نیم ساعت من مغز گربا چیزی که میخوام به شما میرسونم و بعد از آن ما به سوال و جواب میگذاریم. البته اگر شما انتظار باشید که من در دوام 30 دقیقه میتوانم به تمام آن نازکی ها و جزئیاتی که در حیات سیاسی اجتماعی در عرصه بین‌المللی مخصوصا در حیات سیاسی امروزه آمریکا جریان دارد صورت گرفته است از روشنی میاندازم نادرست خواهد بود. من کوشش میکنم که فقط توجه شما را به آن مسئله های جلب نمایم که تا چه اندازه مهم بودن همین حجت، این حجت خودش چی است، به کدام سبب آن را قبول میکنم. انا چشمانداز و انتظاری این حجت نه فقط برای جامعه آمریکا نه فقط برای جامعه جهانی چی است. با همین مقصد اون چیزهایی که از نظر من مهم بودن، جالب بودن، من کوشش کردم که در گزارش اونها رو جای بدم. پیش از همه میخوام نام حجت رو شما دقت بدید. من با زبان انگلیسی اینجا آوردم. این زبان اصل است، بایدنز. همین در ما قبول نیست متاسفانه همین چیز، لیکن در عرصه جهانی مثلا اگر به نام همین سیاستمدار باشد اون رو میگن، مثلا نمیگن که استراتژی امنیتی ملی پرزیدنت شتات‌های متحده آمریکا جوزف بایدن فلان فلان. بایدنز نشنال سکیوریتی استراتژی. من میبینم که در روسیه هم قبول شده ایستاده است. مثلا استراتژی ناسیونال безопасности پوتین هم میگن و این برای معلومات من فکر میکنم که این چیز جالب است برای محققان، چون که شاید آینده آهسته ما هم در همین بخش هم شاید یک درس سبق بیاموزیم استفاده بکنیم. نام اصلی حجت این استراتژی امنیتی ملی شتات‌های متحده آمریکا است. به زبان تاجیکی همین که ترجمه کردیم، به زبان روسی استراتژی ناسیونال безопасности США. این چی حجت است؟ بعد از سال 1986 وقتی که در جامعه هماروزه آمریکا یک ضرورت به میان آمد که وزارت همانوقته مدافع آمریکا تجدید نظر شود، ریکانستراکشن میگن، تغییراتی که در ستور این وزارت به وجود آمد با نظر داشت همین پیشنهاد صورت گرفت از طرف 2 نفر کانگرسمن ها که از این به بعد هر دفعه سال یک مرتبه هر یک پرزیدنتی که با ماموریت قصر سفید انتخاب می شود هر چه زودتر، اونجا مهلتش رو نشان ندادن، هر چه زودتر باید یک گزارش آماده نماید، اون رو دکلات میکرد، ریپورت، یک گزارش آماده نماید تحت عنوان استراتژی امنیتی ملی شتات‌های متحده آمریکا. از همان به بعد امروز همین به حکم آنها در آمده است. این یک حجت است که در آنجا دید، موقع‌گیری، نظر، نقشه ها، بینش رهبریت نو سیاسی قصر سفید برای چند سال آینده در دوره پرزیدنت بودنش نشان داده می شود. این حجت اساسی به شمار می رود. از کدام سبب؟ بعد از این دیگر دکترین ها قبول شدنش ممکن، کانسپسی ها قبول شدنش ممکن، برنامه ها قبول شدنش ممکن، لیکن اونها باید در دایره همین حجت اساسی تحت عنوان استراتژی امنیتی ملی شما باید تحریزی شوند، قبول گردند. از دیگر طرف این حجت اجازه می‌دهد به نظام قانونگذاری آمریکا که طبق همین مطابق به همین فعالیت‌های خود را پیش ببرند. از طرف باز یک چیز دیگر همین که همین حجت وقتی که به عرض وجود
вақте ки ин ҳуҷҷат арзи вуҷуд мекунад, вақте ки ин санад пешниҳод мешавад, тамоми дунё якдафъа ором мешавад, агар ҳамин хел гуфтан мумкин бошад. Чунки ҳама мебинад ки нияти ин дастгоҳ, ҳайати наве ки президенте ки нав интихоб шуд, барои чанд соли оянда аз чӣ иборат аст. Аслан маҳзи ин ҳуҷҷат муайян кардани международный курс мегӯянд, низоми муносибатҳои байналмилалии президенти навтаъсис, навтоза интихоб барои чанд соли оянда аст. ман инҷа ба забони русӣ орам, аслан мехостам ки ба забони русӣ суҳбат бикунам. Яки пешниҳод шуд ки ба забони тоҷикӣ. Ман русиро нигоҳ доштам, тарҷума накардам, барои он ки баъзе истилоҳое ки ман мегӯям, шояд шумо фикр кунед ки чӣ мегӯяд. тарҷумаш аналоги русиш дар ҳамин ҷо ҳаст, аз ҳамин ҷо пайдо карданатон мумкин. хуб, бештар ишора кардам ки тибқи ҳамон қонуне ки соли 1986 қабул карда шуд, пешниҳод гардид, ҳамасола бояд ин гузориш пешниҳод шавад. Лекин мутаассифона ман инҷа нишон додам, дар давоми ҳамин бештар аз 37 сол, 38 сол ҳамагӣ 18 гузориш пешниҳод шудааст. яъне ҳамин халтура и в Америке тоже халтура. Халтура дар он ҷо ҳам ҳаст. Аз онҳое ки сари вақт ҳамин гузориша пешниҳод карданд, Рейган аст, президент Рейган ва президент Трамп. Инҳо дар давоми камтар аз 1 сол, яке баъд аз 6 моҳ ёдам аст, дигараша баъд аз 3 моҳ, яъне то сол ба поён расидан онҳо пешниҳод карданд. Лекин дигарҳо ё онро дар вақташ пешниҳод накарданд, ё бо гузаштани бо таъхири бисёр бузург, масалан баъд аз 2 сол, баъд аз 1.5 сол, ки албатта ин қобили қабул нест. Ё чизи дигар, вақте ки ман халтура мегӯям, ҳарсола дар қонун омадааст ки ежегодно, on annual basis, ҳамасола бояд пешниҳод шавад. Лекин маълум ки ҳамин 18 ки пешниҳод мекунанд, ин ҳамасола сурат нагирифтааст. ман барои он ки маълум шавад ки ҳамин стратегияи Байден ки ин қадар сару садош зиёд аст, барои чӣ? ман чанд стратегияе ки қаблан аз тарафи президентҳои ду Трамп қабул карда шуда буданд, таҳия шуда буданд ва ба Конгресс пешниҳод карда шуда буданд, овардам. Масалан Барак Обама. Барак Обама 2 давр президент шуд, 4 соли 8 сол. Дар ҳамин давра 2 бор стратегияро пешниҳод кардааст. Яъне 8 стратегия пешниҳод накардааст, 8 бор. ҳамагӣ 2 бор пешниҳод кардааст. албатта инам шикасти қонун аст. лекин дар он ҷо дар Обама мақсади асосӣ ба ҷаҳон нишон додани ҳамин дастболо будани Амрико, ҳаққи аввалият доштани Амрико, дар ҳама кор пешсаф будани Амрико, нуфузи байналмилалӣ доштани он ва он аз тарафи ҳама объектҳои байналмилалӣ эътироф шудан аст, дар ҷои аввал буд. дар ин ҷо ман чанд нуқтаҳоро пеш овардам ки ба хотири таъмини ҳамин глобалное лидерство президент Обама ва маъмурияти ӯ пешниҳод карда буданд ки бояд қудрати ҳарбӣ пеш аз ҳама боло бурда шавад. баъд иқтисоди Амрикоро ба андозае бояд боло бубарем ки вай тавонад рақобатпазир бошад. бо истифода, дар он ҷо хуб ҷузъиёташ аст, ман гап намезанам, бо истифода аз технологияҳои ҷадид ва бархурдҳои инноватсионӣ. баъд обрӯ ва нуфузи равонӣ мегӯянд моральный авторитет. ва пункти дигар ки дар он ҷо асосиаш дар қисмати мақсадҳо омадааст, иштироки фаъолона дар равандҳои глобалӣ ки ба иртиботи аз тариқи муносибатҳои байналмилалии сиёсӣ сурат мегиранд, таъмини ҳамин иштироки фаъолона аст. то Обама доктринаҳои дигар ҳам қабул карда шуда буданд. инҷо масалан ман доктрини Буша барои мисол овардам. Барои чӣ? барои он ки дар давраи Буши хурдӣ вақте ки ба сари қудрат омад баъди соли 2000, вазифаи ягонааш ҳамин буд ки бояд қудрати низомии Амрикоро ҳарчи бештар боло бубаранд, чунки аз назари Буш ва шарикони вай таъмини американское лидерство ва истилоҳ фақат аз роҳи зӯрӣ метавонад бошад ва онҳо дар сиёсати худ ҳамин гапҳоро нишон доданд ки агар зарурат шавад, Амрико метавонад озодона навиштанд, Амрико метавонад барои таъмин ва ҳифзи
манфаатҳои миллии худаш аввал шуда даст ба ярок бизанад ва ҳатто яроки ҳастаӣ. лекин Обама агар дар ёд дошта бошед, вақте ки ӯро президент интихоб карданд, дарҳол пешниҳод карданд барои лауреати Нобелевской премии. То ҳозир бисёр сараш интиқод мешавад ки аммо чӣ кор кард ки масалан барои вай ҳамин чиза доданд. Лекин вақте ки ман шахсан барои ҳангоме ки омодагӣ мегирифтам ба ин нишасти имрӯза мутоила кардам, ман гуфтам ки хай марда кор кардааст дар ҳақиқат. Масалан вай дар ҳамин доктрини худаш ҳар ду дафъа ки қабул карда шуд соли 2010-2015 вай таваҷҷӯҳи бештар ба истифодаи васеъ ва истифодаи бештар аз ба истлоҳ мягкой сили нерӯҳои нарм таваҷҷӯҳ ба он ҷалб кардааст ва даъват намудааст ки бояд ҳама гуна мушкилоте ки дар дохили кишвар ва берун аз кишвар сурат мегиранд аз тариқи гуфтушунуд диалогҳои пайдарпай дар ҳамкорӣ бо шариконе ки алоқаманд ҳастанд сурат бигиранд. дигар ин ки Барак Обама дар ҳамон вақт аллакай ман хурсанд шудам вақте ки инро бо диққат мутолиа кардам, мавҷуд будани чандин марказҳои қудратҳои сиёсиро эътироф мекардааст. яъне агарчанде ки онҳо пешниҳод карда буданд ки американское лидерство бояд дар сатҳи ҷаҳонӣ таъмин карда шавад, лекин ҳамкорӣ бо кишварҳои дигар бо дар доираи муносибатҳои байналмилалӣ бо истифода ё бо муроат кардани международной правовые нормы, ҳамин қонунҳои байналмилалӣ ки ҳаст, ҳамин чизҳоро пешниҳод кардааст ки имрӯз ман инро барои чӣ таъкид мекунам, чунки ин гапҳо бадтар мебинем дар сиёсати имрӯзаи амрико, махсусан дар доктрини Байден аз байн рафтанд ё муҳити худро гум карданд ва бисёр чизи хуб дар доктрини Обама ҳар ду дафъа ки пешниҳод кард, мавҷуд набудани истилоҳҳои мисли экстремизми исломӣ, агар кишварҳоро ном бурдааст, кишварҳоро ба хотири ҳамкорӣ ном бурдааст, лекин ягон кишвар ҳамчун кишвари душман, враждебни государства, кишварҳое ки аз онҳо хатар ба амрико ва манфиатҳои миллии амрико ворид мешавад, ном набурдааст. ин нуқтаро ман барои он таъкид мекунам ки баъдтар мебинем ки дар Байден ин маънӣ тамоман баръакс шудааст. як чизе ки дар стратегияи Обама ба ман маъқул нашуд, ман инҷо навиштам воплощение универсальных ценностей. ҳамин инро чӣ гуфтам, арзишҳои аслии умумии инсонӣ. аслан ин мафҳуми хуб аст, бояд қобили қабул бошад аз ҳар тараф. инҷа ҷои чӣ бигӯям танқид кардан ё норозигӣ баён кардан нест, чунки арзишҳои аслии инсонӣ барои ҳама қобили қабул аст. албатта дар доираи қарина ва анъанаҳою таърихию дигар чизҳо, лекин дар маҷмӯъ ин бояд қабул аст. аммо чӣ чиз қабул нест? дар ин ҷо мағзи гап ҳамин ки онҳо гумон мекунанд ки маъмурияти Обама пешниҳод мекард ки арзишҳои аслии инсонӣ ин арзишҳои аслии амрикоӣ ҳастанд аз ҳар ҷиҳат ва тамоми дунё бояд ин арзишҳоро қабул дошта бошад, новобаста ба он ки мутобиқ ба ҳамон анъанаҳои онҳост, шароити зиндагишон, анъанаҳои таърихишон, имконоти имрӯзаву дирӯзашон, ин чизҳо сарфи назар шудааст ва пешниҳод не, ҳаминто ин стратегия аст. ин таъкид кардааст, гуфтааст ки ҳамин универсальни ценности дар асл арзишҳои аслии амрикоӣ бояд дар дунё қабул гарданд ва маълум ки барои он ки қабул шаванд, баъдтар мо дидем ки онҳо сиёсате пеш гирифтанд ки дар тамоми ҷаҳон экспорт демократия мегӯянд, экспорт американских ценностей, ино кӯшиш карданд ки аз тариқи зурӣ напурсида бидуни мувофиқии миллатҳои дигар, кишварҳои дигар инҳоро дар саҳи ҷаҳонӣ хостанд ки амалӣ созанд. мо натиҷаҳошро медонем, ҳамин цветные революции, инқилобҳои ранга сурат гирифтанд дар саросари ҷаҳон. ман фикр мекунам ки аз тариқи саволу ҷавоби масъаларо ҳал мекунем. вақте ки дар бораи афзалиятҳои минтақавӣ аслан дар мавриди ҳамкориш бо кишварҳои дигар сухан мегӯяд, Обама бештар дар мавриди Большой Средний Восток,
خاور میانه بزرگ صحبت میکند و این معنی آن را دارد که آینده خود را ماموریت اوباما بیشتر عملی شدن فعالیت‌های خود را در این قسمت می‌دهد. آیا چنین معنی دارد که من اینجا هستم سمیشه اینترس یوروپی چنین معنی دارد که در دوره اوباما توجه به کشورهای اروپا از جمله به اتحاد اروپا همچون ساختار بین‌المللی کمتر بود؟ بله کمتر بود. لیکن این چنین معنی ندارد که باید کمتر شده است. فقط در آن دوره با همین اتحاد اروپا را همچون نیرویی که میتواند در بیشتر عملی شدن یا خوبتر عملی شدن استراتژی امنیت ملی آمریکا کمک بکند بررسی نمیکرد. این گپ را ما مخصوص تاکید میکنم به خاطر آنکه امروز میبینیم که در دنیا چه صورت گرفته است و این نتیجه همین دکترین بایدن است که ما بهتر گپ میزنیم. خب ترامپ سال 2001 دفعه پرزیدنت شد و در سرچشمه آمده است که ترامپ بسیار کار خود خوب انجام داد و همه کارها را وقتش اجرا میکرد. از جمله همین استراتژی امنیت ملی آمریکا را سر وقت به کنگره پیشنهاد کرد. استراتژی ترامپ اگر یادتان باشد سر و صدای زیاد در عرصه جهانی به عمل آورده بود به چند سبب. اول اینکه عقیده اون به این بود که ترامپ به همان سیاستی که در اقتدار در امریکا وجود داشت اون رو در ایزولیاسیون بودن است امون رو پیش گرفت. یعنی وای پیشرفت امریکا رو در آن میدید که اول باید پرابلم‌های داخلی امریکا حل فصل شود، چون موفقیت های خوبی امریکا سیاست داخلی مساعدت میکند با موفقیت بیشتر سیاست بین‌المللی امریکا. این گپ خب تو اندازه جون دارد و او بیشتر تکیه میکرد به اقتدار اقتصادی امریکا، چون که من هم به این فکر موافق هستم شخصا همچون محقق. نظری ترامپ و ماموریت ترامپ به این بود که تو مسئله های اجتماعی را در داخل کشور حل و فصل نکنیم، تو سطح نیکو احوالی مردم رو بالا نبرداریم. تو همون یادتان هست در مورد صنف میانه سردنی کلاس صحبت میکردن، تو اون صنف رو ما برقرار نکنیم، چون که اگر در یادتان باشد ترامپ چندین بار برآمد کرده گفت که در 50 سال اخیر همیشه سطح زندگی اما سردنی کلاس پایان رفته است و او در پیش خود وظیفه گذاشته بود که از طریق بالا بردن اقتدار اقتصادی کشور برگرداندن اقتصادی که در بیرون هست اون ساختارهای اقتصادی و میتواند جایهای کاری بیشتر ایجاد بکند، با کار خوب تامین بکند، کار شایسته میگویند دستور نیرابط و از همین طریق و میتواند سطح زندگی مردم رو بالا ببرد. از نظر اونها و من هم به این فکر موافق هستم بالا رفتن سطح زندگی مردم حل و فصل خوبی یا درستی مسئله های اجتماعی با پایان رفتن تشنج سیاسی یا اجتماعی در داخل کشور یا در این یا آن جامعه مساعدت میکند، باعث میشود و یادتون باشد همین خیلی هم شد. خب لیکن در گفتیم که اوباما یگان کشور همچون کشور دشمن نام نبرده بود، لیکن در استراتژی ترامپ علاقه کشورهای به مانند روسیه، خیتای، ایران، کره شمالی همچون رژیم هایی که با دموکراسی جهانی ارزش های بین المللی دموکراسی تهدید وارد میکنند نام برده شد. توجه شما رو با در مورد فرق استراتژی ترامپ و استراتژی اوباما بیشتر من گفتم که در مورد کشورهای اسلامی خطر اسلامی صحبت نبود، لیکن ترامپ در استراتژی خود این اصطلاح رو وارد کرد و اون مخصوص اشاره کرد که سازمان‌های تخریبکار مجاهدین از طریق ایگیل، القاعده اونها خطر جدی همچون تروریسم اسلامی بین المللی هستند. ما باید با اون موقعیت درست داشته باشیم. و گپ دیگر چیز که میخوام بگم همین ترامپ همون وقت در مورد نقش انرژتیکا
یادتون هست من وقتی که درباره امریکانسکی لیدرство Обама گفت وقتی که درباره تامین مرور بودن سطح اقتصاد صحبت میکنن لیکن اینسترومنتش راهش مکانیزمش نشون نمیدادن ترامپ بار اول در همین استراتژی خودش گفت که یک راه حل درست مسئله این تامین ما که در تاجیکستان میگیم تامین استقلالیت انرژتیکی هم داریم ما اینا خیلی جناب از او بیشتر گفتن در تاجیکستان بیشتر گفت همین گپ ترامپ هم گفت و کوششش هنوز در مورد ضعیف کردن یا پایان آوردن سطح تابعیت کشورهای اروپا و خود امریکا هم از گاز و نفت روسیه هنوز همون وقت شروع شده بود اون رو پیش بینی کرده بود. خب بیاید در برمیگردیم با موضوع اصلی استراتژی امنیت ملی بایدن. خب پیش از همه بگم که چون این شد متاسفانه بسیار با تاخیر زیاد روی کار اومد 12 اکتبر سال 2022 این خودش موی اول به سر قدرت آمد ینوار سال 2021 اما استراتژی این دکترین فقط 12 اکتبر پیشنهاد شد و کنگرس اون رو قبول کرد. وقتی که با کنگرس پیشنهاد میکنم یک گپ دیگر اما سوال برای چی؟ برای اینکه در برابر همین سند باید بودجه سالانه کشور پیشنهاد کرده شود. ماموریت مثلا سمپای اساسی سمپای افضلیت‌ها که شما در چی می‌بینند با کدام ساحه‌ها چقدر مبلغ جدا می‌کند البته بیشتر بخش اجتماعی در نظر داشته می‌شود مورد تندرستی و غیره و غیره همین چیزها در بودجه آورده شود. اصلا از روی قاعده تا اون وقتی که این استراتژی نبیاید بودجه تصدیق نمی‌شود. لیکن گفتم که خالتور در همه جا هست همین چیز در آمریکا هم مراعات نشده است. گپی ما در استراتژی بایدن چی است؟ آیا گپی نو هست یا نیست؟ اصلا در مجموع نگاه بکنیم می‌بینیم که در ماهیت در مضمون همه اینها یک چیز هستند. از همون روزی که عنعنه پیشنهاد کردن گزارش به کنگرس روی کار آمد آنها میخواهند که در دنیا بزرگ بودن محتشم بودن یکم درجه بودن بهترین بودن امریکا رو همچون کشور همچون نظام سیاسی و ملت امریکا رو همچون ملتی که خدا نظر کرده است معرفی کردن است. این مسئله از روزنامه ایجا که از این پرزیدنت هایی که بعد از ریگان آمدن بیرون نشده است. اصلا این در گذشته همین گپ‌ها بودن لیکن با این درجه که به شکل بسیار مشخص باشد چی میگم ویزر بسیار خوب شده است که اون رو همیشه دعوا بکنن بله دعوا بکنن که ما بهترین هستیم ما باید بهترین باشیم و جهان باید این رو اعتراف بکنن که ما بهترین هستیم در این شکل با این آهنگ صورت نمیگیرید نزاکت لطافت همین کارکتنس که میگن همین چیزا مراعات میشد لیکن در استراتژی بایدن این چیزها یک دفعه صرف نظر شدن. در اینجا من میخواهم که در مورد ایدئولوژی پرسپشن و ایگویسم صحبت بکنم. ببینید وقتی که بایدن ماموریت بایدن میگه که ما در جهان باید اول درجه باشیم باید بهترین باشیم و دنیا اون رو اعتراف بکند و در مورد ما رو ترجمه کردن نتونستم من پرسپشن ایگویسم در سری اون است که человек может быть грамотным человек может быть образованным, но не обязательно, но не всегда он просвещенный. По-русски амихел мигла. این موقعش همین که همین ایگویسم اینها حق برآورده شدن که مردم آمریکا حقوق دارند که ایگویست باشند چنانه که شوونیسم روسیه هستند. مثلا اگر برگردیم به قرینه تاریخی عنعنات روسیه در آنجا خواهید و نخواهید شوونیسم هست. این موضوع علاوه است لیکن این چیز فقط هست. همین ایگویسم رو به اصطلاح اپرادات کرده شده. بایدن میگه که این ما حقوق ایگویست بودن داریم. یعنی به معنی اون که وقتی دیدیم که اگر با امنیت ملی ما با منفعت‌های ملی ما کسی اگر خطر جدی وارد کردنی باشد ما تیار هستیم که اون رو نیست بکنیم. البته این دعوای بسیار جدی است
این مبخگیری بسیار نوسومین و حتی خطرناک است. ما فکر میکنم که از همین گونه مبخگیری ها حادثه‌ای که امروز در اروپا صورت همه ایگاییسم با معنی وای باشد ایندیویدوالیسم مستقلیت آره همین چیز هست اساسش ایندیویدوالیسم هست حتما استقلالیت شخصی هر یک همین چیز هست لیکن هم در سر میرد که ایگاییسم خودش همچون یکی در ما ایگاییسم همچون یک مفهوم بده مفهوم خودخواهی است. اکو اینجا وقتی که همه ایگاییسم پرستیشن میبیاد انا این چیز ایگاییسم کمپنساسیا میکنه مورد پروری سرانه بله میدونید این موضوع برای چی شما را جلب کنم اگر یادتون باشه خودی که اوباما برآمد کرد در پیش از اینو اوباما از اوباما این چیز صورت گرفت و گفت که ما یک ملتی هستند که خدا به ما نظر کرده است و ما میتوانیم ملت‌های دیگر از پس خود ببریم. پوتین مقاله چاپ کرده بود یادتون هست پوتین مقاله چاپ کرده بود در آنجا وای سوال میگذارد که اگر در نزد خداوند همه برابر باشد اگر خدا یک باشد این خدا چطور میتواند که مثلا یک کس همه خلاف است کسی دیگر این خلاف است شما تهمت کردید در حق خدا. من اصلا این فکر ادامه داده با این فکر هستم که این اساسش همین فاشیسم است. این ناسیونالیسمی که پهلو با پهلو با فاشیسم است چون که خود رو بالا گرفتن. هیتلر یک وقت گفت که من فاشیست و گفت که ما ملت بهترین هستیم خدا نظر کرده هستیم اولین هستیم و با همین گویان یکای نیک کار سر کرد و دنیا را خرید چاپه کردن. این هم همین چیز است معلم درست اساسش همین شخصیت استقلالیت فردی است لیکن این سوء استفاده کردن از این مفهوم هایی که باید این گونه معنی داشته باشه. ما فکر میکنم همین خیلی نه اگر که ایدئولوژی ایگاییسم میشد اون گپ شما درست میشد پرستیشن که هست بعد این خبرور است ایگاییسم نخود پرستیشن شود میشد که فاشیسم خوب و فاشیسم بد شود یا نیم فاشیسم باشد یا آنچه فاشیسم باشد. این همین بازی های ما فکر میکنم بازی های سیاسی بایدن اون حکومت امروزی آمریکاست. خب همیشه وقتی من گفتم که استراتژی ها در کانتنت در مضمون در مندرجه بسیار با هم نزدیک هستند. سه مسئله اساسی همیشه آنجا هست: امنیت ملی، رشد و انکشاف استوار اقتصادی و دفاع از دستاوردهای دموکراسی. لیکن بایدن میگوید که شد روشن من بعدا باز مثالش نمیارم همین با بوری اول میگوید که یک عده دولت‌های امروز با عرصه بین المللی با عرصه می اومدن در عرصه بین المللی دعوای کشورهای ابرقدرت شدن دارند. البته مطلبش خطای روسیه پیش از همه است کمتر ایران و کره شمالی را میگوید که همین ها موقعگیریشان نادرست است چون که اونها برای منفعت‌های خود شده منفعت‌های دیگران را پایمال میکنند. برای من همچون یک محقق یک شخصی که مثلا واقعیت آمریکا رو میبینه این تا اندازه خنده‌آور است چون که یک بمب دو هوا این مثل همین پرستیشن ایگانیسم وقتی که آمریکا دعوا میکند که با عراق میرود با اروپا اومده ایستاده است اوکراین را دستگیری کرده است برای دفاع از منفعت‌های ملی. خب چرا مثلا روسیه برای یک کشور فرض کردیم برای دفاع از منفعت‌های ملی به همین گونه یک عمل دست نزند. اینجا من منطق بسیار کاسته است. خب بایدن موفق شد در این باره کمتر صحبت میکنن متاسفانه بعد از ترامپ که سطح بیکاری را پایان آورده بود در نتیجه با کشور برگرداندن اقتصادهای بزرگ پروموشنال بایدن توانست که در همین دو سال نو وابسته به این پیامدهای کوید و جنگ و جدالی که در عرصه بین‌المللی صورت گرفته سطح بیکاری را بسیار به درجه پایان بیاورد. معلومات آخرانی که من گرفتم بیشتر از 10 میلیون جای کاری ایجاد کرده شده است و اگر امروز در آمریکا میگن که سطح بیکاری در تاریخ آمریکا تو به این درجه پایان نرفته بود. البته این یکی از دستاوردهای بزرگی بله وقت کم نمیتونم
Трамп як чизи хуб дошт. Бо این قدر اون دعواهایی که داشت که امریکا را یادتون هست باز هم بزرگتر می‌سازیم. Make America Great. با وجود این وای قبول میکرد چنانه که اوباما قبول کرده بود که مرکزهای مختلفی قدرت‌های سیاسی وجود داشته میتوانند ما باید با اونها همکاری کنیم. این هم قبول کرده است در همین استراتژی خودش در دکترینش که ما با این قدر بزرگیم و حقوق معنوی اون رو نداریم که مثلا ارزش‌های خود را سر کشورهای دیگر بر بکنیم و بنابراین هم وقتی من گفتم که مغز استراتژی اون را ارزش‌های اقتصادی دیپلماتی اقتصادی تشکیل میدهند همین گپ است. یعنی نظر استراتژی ترامپ مغزش از همین عبارت بود که مسائل داخلی امریکا را باید اول حل فصل بکنیم. اول اساس باید سیاست داخلی شود که باید تکون بدهد به سیاست خوبی بین المللی. راستی گپ همین معنی رو بایدن قبول کرده است و ما میبینیم که در استراتژی بایدن یک دیوار بین سیاست داخلی و سیاست خارجی وجود ندارد. پیشتر تا اندازه بود این احساس میشد مثلا درجه بندی میکردن. وقتی که استراتژی بایدن میخونید این درجه بندی یا گروه بندی یا مرحله پای در پای گذاشتن وجود ندارد. یعنی اول فرض کردن داخلی بعد بین المللی این گپو برداشته شده است و سیاست داخلی و خارجی رو توأم می‌بیند با هم می‌بیند و با این فکر است که سیاست خارجی موفقیت‌ها در سیاست خارجی باید برای بهتر شدن وضع زندگی مردم در داخل کشور مساعدت کند و برعکس سیاست موفقانه ماموریت بایدن در داخل کشور برای بالا رفتن نفوذ و اعتبار کشور در مورد مناسبت‌های بین‌المللی و مساعدت می‌کند. به نظر من این فکر درست است. چیز نو دیگر در وقتی من گفتم که اگریسیونس در اگریسیونس چی میگن؟ یک روحیه جنگجویانه در استراتژی آمریکا، در استراتژی نو آمریکا، استراتژی بایدن مشاهده می شود. این شود و روشن بدون شرم و حیا بگویم، بدون لطافت، بدون مراعات کردن بعضی نزاکت‌ها که همیشه این چیز بوده است، پالیت کارکتنس این خیلی گپ‌ها و روز گفته است که در دنیا کشورهایی هستند که اونها بودنشان برای جامعه بین‌المللی خطرناک است. از اونها باید احتیاط شویم. با اونها را باید لجامش کشیدن در کار و در همین مدت در همین رابطه مثلا روسیه را как непосредственная опасность нам брать. Lekin Xitoyро hamchun долговременная угроза национальным интересам Соединенных Штатов. Аз назари стратегии Байден меган ки Путин барои он хел гизала аст ки вай дасташ кӯтоҳ аст. имконоти стратегии Россия бисёр маҳдуд аст. Россия ҳар қадар ҳам кӯшиш мекунад, дигар дур рафта наметавонад. Як рӯз нафасаш гирифта мешавад, дар ҷои худ шишта мемонад. Ва имрӯз сиёсате ки дар мавриди ҷанги Украинаю Россия дидистодем муносибати Иттиҳоди Аврупо махсусан ё умуман коллективни запад то андозае кӯмак карда кӯшиш доранд ки Россияро заиф букунанд ба ҳамин асос ёфтааст. Яъне онҳо мутмаин ба ин ҳастанд ки имконот ва захираҳои стратегии Россия бисёр маҳдуд ҳастанд аз ҳар ҷиҳат ва рӯзе мерасад ки ё соате мерасад ки Россия дигар товони ин чизҳоро бардоштан намедошта бошад. Аммо назари онҳо дар мавриди Хитой чизи дигар аст. Онҳо эътироф мекунанд ки Хитой ин имконатҳоро дорад, имконатҳои стратегиро дорад ва пеш аз ҳама ин имконатҳо ба тараққиёти босурати иқтисодии кишвари Чин асос ёфтаанд ва онҳо ба ин фикр ҳастанд ки агар чораҳои мавриди зарурат дида нашаванд, имкон дорад ки Чин метавонад яккатоз шавад дар арсаи байналмилалӣ ва ин имкониятро ин кишвар дорад. از این نقطه نظر چیزی مهم اینجا است برای یک نفر سیاستشناس یا محقق که این هر دو رو دشمن میخواند آمریکا لیکن امروز لیکن اینها رو دشمن‌هایی که از نگاه ماهیت، از نگاه اقتدار، از نگاه قدرت، از نگاه اولیت تفاوت دارند. فرق گذاشته است. جای بحث است. من به درازا نمیکشم صحبت شاید از طریق صحبت دوام بدیم. غیر از روسیه و کشوری
чин, албатта Ирон ҳамеша ном бурда мешавад, Кореяи шимолӣ пеш ном бурда мешавад. اینجا یک نقطه دیگر در همینجا آمده است که ما حیران که چرا امروز همین رقم مناسبت میکنه. مثلا دفترین آمده است که همین مای هست که کنسپسی единый китай. میگن که توی چی؟ توی واحد. ولی کی گفت؟ که توی واحد. همین کنسپت را آنها رسما دستگیری میکنن. به این فکر هستن که باید بله یگانه واحد بله حرفشان خوب است. یک گپی نه دیگر در بایدن به این فکر است که امریکا میتواند موفق باشد، امریکا میتواند یک کاتولیک باشد، لیکن هیچ وقت به تنهایی این کار را کردن نمیتواند. این فکری نه است. اگر دیگرها میگفتن که ما میتونیم و ما اگر لازم شود از قدرت نظامی خود استفاده بکنیم حتی از یارانه هسته‌ای، بایدن میگه که راه حل راه درستی پرثمر مسئله همین است که ما با شریکان همکار دست و دست کار بکنیم. از جمله در مورد جلوگیری از فعالیت این کشورهایی که اون را ازگویی میگن، ازگویی ردی معرکه شده از یا غارتگر، اونها در نظر دارد بیشتر همه ایران، کره شمالی، میگه که ما باید در اساس همکاری ها در سطح منطقه من این دو تیخاکانسکی ریگیون بیشتر به منطقه همین این دو تیخاکانسکی ریگیون منطقه هندوستان و آسیای اقیانوس بله اروپا ببینید اگر بیشتر سنجین رول اروپی در اباما بود در اینجا گفته است که باید با اروپا باید همکاری خوب داشته باشیم. Западный полушарие همون است، ближний восток, آفریقا و آرکتیکا. البته آرکتیکا گپی نواست اگر لازم شود آلوده گفت. لیکن متاسفانه در وقتی که در مورد همکاری با منطقه‌های مختلف می‌رود در استراتژی‌های پیشینه در قسمت علاهیده مسئله آسیا مورد بررسی قرار می‌گیرد. از جمله آسیای مرکزی برای اولین بار در این استراتژی همین قسمت از بین برداشته شده است. در واقع این استراتژی بایدن از 5 قسمت عبارت است. 4 قسمت اساسی بوب میگیم، فصل میگیم، 4 قسمت اساسی و در заключение نتیجه گیری دارد. لیکن همین بخش آسیای مرکزی برداشته شده است. لیکن چنین معنی ندارد که درباره آسیای مرکزی اونجا سخن نمی‌رفته باشد. در آنجا اشاره شده است که آمریکا سیاست خود را در مورد تحکیم بیشتر ارزش‌های دموکراسی در همه 5 کشورهای آسیای مرکزی ادامه خواهد داشت. اگر یادتان باشد سال 2019 استراتژی نو ایالات متحده آمریکا آید به آسیای مرکزی قبول شده بود برای سالهای 2019 و 2025. در آنجا متن اساسی همین است که آمریکا کوشش به خرج خواهد داد که برای تأمین منافع سیاسی عموما عن سوورینیته استقلالیت سیاسی کشورهای آسیای مرکزی مساعدت خواهد کرد. البته این گپ کلان است. من فکر میکنم که در همین افاده سیاست مغز موهیت سیاستی آمریکا در مورد آسیای مرکزی افاده یافته است. میتونیم از طرف سوال و جواب این رو بیشتر روشنی بزنیم. با این دیگر کشورها از طریق ساختارهای بین المللی، تشکیلات‌های بین المللی گفته است که همین کارها را انجام دادن ممکن است. در مورد اروپا یک بند اساسی یا علاهیده دارم. آنجا مسئله روسیه و اوکراین را مطرح کرده است. البته برای اولین بار در استراتژی نه فقط نام کشورهایی که کشورهای دشمن به حسابند شد روشن نام بردن، بلکه راهبر سیاسی کشور را هم نام برده است. مثلا ولادیمیر پوتین به نظرم 3 بار نام برده می شود و پوتین را همچون یک شخصی که
дурбин нест ва сиёсати бисёр маҳдуд дорад ва муваффақ намешавад бо ин сиёсаташ, яъне дур намерад гуфтааст, ном бурданд. Аз назари онҳо фаъолияти кори Путин ва сиёсати Москав ин дағалона вайрон кардани арзишҳои аслии умуминсонӣ, принсипҳои асосии Созмони Милали Муттаҳид дар мавриди муқаддас будани тамомияти арзии кишварҳо, дахолат накардан ба тамомияти арзии кишвари дигар, аз роҳи ҷанг, аз роҳи зурӣ ба даст овардани сарзамини дигар, дар ин бора суҳбат мекунад. Дар маҷмӯъ